والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. پنجویں سپارے سورۃ شورا جو آیت اماں نے سامو تلاوت کی ہوئی. اللہ تعالی کھان دعا ہے اللہ رب العزت حق سمجھانے حق سمجھنے کی توفیق نصیب فرمائے. سمجھنے سمجھانے کھان بعد اللہ تعالی اوائیں اساں سبنین کے عمل کرن دی توفیق نصیب فرمائے. ان آیت میں اللہ تبارک و تعالی پانجے ان نیک بانن جو خاص وصف بیان فرمائیں جے کہ دنیا میں بھی کامیاب تھی ویا تو آخرت میں بھی کامیاب تھی. وہ کڑا مانوں جے کہ دنیا ہی آخرت میں کامیاب تھی ویا اللہ سے انہیں جو مختصر تعارف ان آیت میں بیان فرمائے فرمائیں والذین یجتنبون کبائر الاثم والفواحش کامیاب تھی ویا مونجا ہوئے نیک بانا دنیا ہی آخرت میں جے کے بچن تھا کبیرن گناہن کھاں آئیں بے حیائن کھاں یہ کامیاب تھی. کبیرہ گناہن کھاں حدیث میں اچھے تو مجھے مٹھے نالے وارے سائن صلی اللہ علیہ وسلم فرمائیو پہرے نمبر تے کبیر گناہ ہوا الاشراک باللہ اللہ جی ذات سابی کی شریک بنائے ویو سبکوں وڈے میں وڈو کبیر گناہ ہوا. قرآن مجید میں اللہ فرمائے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء فرمائی جکر کنجا گناہ زمین یا آسمان جترا ہوندا ما رب چاہیا تو معاف کرے سکاں تو پر شرک جو ذرو بھی ما رب معاف نہ کندس. چو تو نبی سائیں پانچ صحابی حضرت سعد کی فرمایا یا سعد انت اغیر فرمایا سعد تو غیرت وارو ہی وانا اغیر منک ما محمد تو کم ودی غیرت وارو ہا واللہ اغیر منی اللہ ما محمد کم ودی غیرت وارو ہا جی کدہ اکنو غیرت مند مسلمان انہیں جی گھرواری نماز بھی پڑے تھی تلاوت بھی کرے تھی ذکر بھی کرے تھی درود بھی پڑے تھی تہجد بھی پڑے تھی مغس جی خدمت بھی کرے تھی سسوئیں سورے جے حقوق جی بھی حفاظت کرے تھی پر جے کدہ آمائی مغسواری محبت میں کہاں غیر مقد کی شریک بنائیں دی غیرت مند مقصون کے یہیں چوندو تو جاری بھی حیاء عورت ہے نہ زمین تین آئے
تو جڑی کنی عورت ہے نہ کائنات میں نہ ہے تو جی نماز بھی قبول نہ عبادت بھی قبول نہ خدمت بھی قبول نہ تو کنی آہن گھر میں رہن جی لائق نہیں طلاق جی لائق غیرت مند مقصی کل مو بھی اڑی مائی کے پانجی گھر میں وہار جیلا تیار نہ ہوں دوا تا یاد رکھو بلوچستان جا مسلمانو او بانو جے کو نماز بھی پڑھندو آ تلاوت بھی کندو آ ذکر بھی کندو آ درود بھی پڑھندو آ تہجد بھی پڑھندو آ پر اللہ جی ذات سان بھی کے شریک بنائندو آ تا اللہ بھی مشکل کش آئے پر نبی سے بھی مشکل کش آئے اللہ بھی مشکل کش آئے پر علی سے بھی مشکل کش آئے اللہ بھی بدھندو پر تیس تائیں کون بدھندو جیس تائیں ہی پیر فقیر ولی غوث امام شہید مجا مرشد مجی سفارش نکندا تیس تائیں رب مجی بدھندو کون اسان جی بدھے کون تو پیر فقیر جی موٹائے کون تو پو آگے بانے تے بھی رب جی ہی کور ہوں دیا رب فرمائیں دو آس تو جگو بھی حیاء انسان ہے نہ زمین تے نہ ہے تو جگو کنو انسان ہے نہ کائنات میں نہ ہے تو جی نماز بھی قبول نہ قربانی بھی قبول نہ طواف بھی قبول نہ درود بھی قبول نہ فلا نقیم لہم یوم القیامت وزنا تجھے عملن جو کوئی وزن کونے کو کوئی معیار کائی قیمت کھانے کا اخرج من سمائی اخرج من ارضی مجھے آسمان مجھے زمین مو نکری ون ایڈی اللہ سے جی مشرف تھی کاوگ جی ایکڑو وڈیرو زمیندار ہو جے پو پانجے گھر وارے کے جی تہی بنگلو بھی توں جیلا ہی صوفہ سیٹ الماریوں بھی توں جیلا ہی گل مئی گالی چا بھی توں جیلا ہی نوکرائی چاکر بھی توں جیلا ہی سو نئی چاندی جا ڈھیر بھی توں جیلا ہی بورچی کھانا بھی توں جیلا بنگلو ہیں بنگلے میں جی کا بھی شیا سب توں جیلا پر توں موں جیلا ہارے جے کرنے مائی مرس جی محبت میں انہیں جے نوکر کے شریک بنائیں دی مرس یہی چوندو ستو جاری کنی عورت ہن زمین تے نہ ہے ماں تا ہر شہ تو جیلا کئی ہی پر تو تا مو جیلا ہوئی ہیں آگے تو مو جی محبت میں مو جی نوکر کے شریک ہوا مو جی بنگلے مو نکری ون تو مسلمانو اللہ سے فی اسا کے یہی تو جوے وسخر لکم اللی والنہار والشمس والقمر او مسلمانو رات بھی توان جیلا دین بھی توان جیلا سج بھی توان جیلا چند بھی توان جیلا والخیل والبغال والحمیر لترکبوها وزین ہی گڑائی گھوڑا بھی تون جیلا ہی کھچرائی اٹھ بھی تون جیلا ہی بسو ہی ریل گاڑیوں بھی تون جیلا ہی کارو ہی پیجارا بھی تون جیلا ہی جہاز ہی ہیلی کافٹر بھی تون جیلا فامبتنا فیہا حبا و انبا و قضبا و زیتون و نخلا و حدائک غلبا و فاکیتا و ابا متاعا لکم ولی انعامکم زمین دی نظر کر یکن کئی اجور بھی تون جیلا ہی ساریوں ہی باجری بھی تون جیلا ہی امبا ہی کیلا بھی تون جیلا ہی صوفی زیتون بھی تون جیلا ہی ناکوں ہی ڈاڑوں بھی تون جیلا ہی انگور ہی کھجور بھی تون جیلا ہی سبزوں ہی ترکاریوں بھی تون جیلا زمین ہی آسمان جی وچ میں جکا بھی شیا سب تون جیلا پر تون مو جیلا اللہ سے فرمائے تو تون مو جیلا من کردم خلق تا سودے کنم لکتا بر بندگا جودے کنم زمین آسمان جی وچ میں
जेका भी शइ तव्हांखे ॾिसण में अचे थी, रब फरमायो इन जो मूंखे कोई फ़ाइदो कोन्हे को, या सभु तो मुतबर इंसान जी लाइ, पर तूं मुंहिंजी लाइ। हाणे जॾहिं ही बानो अलाह जी मुहबत में अलाह जे मखलूक खे शरीक कंदो आहे, मस्जिद में ईंदो आहे, त हीअ पेशानी रब जी आॾू झुकाईंदो आहे, वरी मस्जिद मां ॿाहिरि निकितो, कंहिं कब्र जे मथां पगड़ ॾिठईं त वरी हुन जो पियो सजदो करे, का काठी खुतल ॾिठईं त वरी उनखे पियो बाहूं ॿधे, को घोड़ो सिंगर ॾिठईं वरी उन जे खुरल ते किरी पियो, को पीर साहिब जुबे वारो ॾिठईं त वरी उन जे पेरनि ते किरी पियो। पोइ आड़े माने ते रब जी एॾी कावड़ हूंदी आहे, रब फरमाईंदो आहे तो जहिड़ो बेहया इंसान हिन ज़मीन ते न आहे, तो जहिड़ो किनो इंसान हिन काइनात में न आहे, तो जहिड़ो बेगरत इंसान हिन दुनिया जे तख़्ते ते न आहे। मां त हर शइ तुंहिंजे लाइ कई, पर तूं त मुंहिंजे लाइ हुए, हाणे त मुंहिंजी मुहबत में मुंहिंजे मखलूक खे शरीक कयो आहे, मुंहिंजे आसमान ऐं ज़मीन मां निकिरी वञ। सो बाबा इहा पेशानी कंहिंजे आॾो झुकाइणी, हर नमाज़ में सजदो आहे, पर हिकिड़ी अहिड़ी नमाज़ आहे जंहिंमें सजदे जी इजाज़त न आहे, उहा कहिड़ी नमाज़? जनाज़े। भली कंहिंजो बि जनाज़ो हुजे, छो न हज़रत अबू बकर सिद्दीक जो जनाज़ो हुजे, छो न हज़रत उमर फारूक जो जनाज़ो हुजे, छो न हज़रत उस्मान सोणे अली मुर्तज़ा जो जनाज़ो हुजे, छो न मुंहिंजे सोणे हसन ऐं हुसैन जो जनाज़ो हुजे, छो न हज़रत इमाम अबू हनीफ़ इमाम मालिक इमाम शाफ़ई इमाम अहमद बिन हंबल जो जनाज़ो हुजे, छो न मुंहिंजे महबूब सुभानी हज़रत अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह जो जनाज़ो हुजे, पर सजदे जी इजाज़त न आहे। बलोचिस्तान जा मुसलमानो कुझु सोचो त सही, कुझु गौर ऐं फिक्र त कयो, जॾहिं जनाज़ो 3 फुट ज़मीन खां मथे पियो आहे, उन वक़्त में सजदे जी इजाज़त न आहे। हाणे जनाज़ो 3 गज़ ज़मीन जे अंदरि दफ़न करे आयासीं, हाणे सजदे जी कंहिं इजाज़त ॾिनी आहे? मैं गाल खाईंदी आ त कंदो हेठि कंदी आ, घोड़ो दानो खाईंदो आ त कंदो हेठि कंदो आ, ढगी भूसो खाईंदी आ त कंदो हेठि कंदी आ, शींहं जहिड़ो ताक़तवर जानवर जनमल शिकार खाईंदो आ त उहो बि कंदो हेठि कंदो आ, पर जनमल हिन हज़रत इंसान जो वारो आयो, अलाह सां फरमायो मां तोखे ई 2 फुटनि जेतिरा हथ थो ॾियां, तूं हीअ पंहिंजी इज़त वारी गर्दन रोज़ इन जे करे अलाह सां फरमायो لا يملكون من قطمير ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير باویو سپارو سورة فاطر تو پڑھا اللہ سے فرمایو ان الذين تدعون من دون الله او دنیا جا انسانو ما رب کے جھڑے کرے جل بزرگن کے پیرن فقیرن کے اللہ وارن کے تمام پکارو پیا لا یملکون من کتمیر یہ تے کتمیر جا بھی مالک کون کتمیر چے بو آئے خاک جے کھکھری جے مزاں جے کو اچھو پردو ان کے جواب کتنی حضرت شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ انہیں خاک کے تشبیہ دنیا قبر سا یا خاک قبر جی مثل تھا ان خاک جی اندر جی کا کھکھڑی ا
یو قبر میں جی کو میتیں مردوا ان جی مسلا ان کھکھری جی متھا جی کو اچھو پردوا یو ان میت جی متھا جی کو کفنا ان کفن جی مسل تھا ہانے مانا بدو رب فرمایو ان الذين تدعون من دون الله لا يملكون من قطمير اللہ سے فرمایو دنیا جا انسانو ما رب کے چھڑے کرے جن بزرگن کے پیرن فقیرن کی اللہ وارن کے تواں پکارو پیا اے تے پنجے کفن جا بھی مالک کون تھا بابا کو اللہ وارو فوت تو ان کے کفن کے جا رہی مرید یا چوندو تو پرے تھو ماں پنجو پان کے پان دو کفن کفن جاگا میں تواں جا محتاج غسل کرانے میں تواں جا محتاج کلے تے کھنی قبرستان نیر میں تواں جا محتاج قبر میں دفن کر میں تواں جا محتاج جڑیو اللہ جو پیارو بانو اللہ جو ولی زمین کھا بار ہو تو تواں جو محتاج ہو ہانے ٹے گز زمین جی اندر تواں ان کے دفن کر آیا ہوں ہانے کی تواں جو معبود ہے مشکل کشا تھی اللہ سے فرمایو وَإِن تَدْعُوهُمْ لَا يَسْمَعُوا دُعَاءَكُمْ بھلی تاں کان اللہ وارے جی مزارت وہی سجو سال رات دیے پیا ان کے پکارو رات دیے پیا ان کے سڈڑا کہو قرآن تو فرمائے لا يسمعوا دعاءكم یہ کدا بھی تواں جی سڈ کے بدھندا کون کدا بھی تواں جی دعا بدھندا کون پر جی کدا تواں جی چاہن دے مطابق تا اللہ وارا اساں جی بدھن تھا فرمائیں ولو سمعوا مستجابوا لكم جی کدا تواں چوتھا تساں جی بدھن تھا رب فرمایو جی کر تواں جی چاہن دے مطابق اساں جی بدھن تھا پر قیامت تائیں تواں کے جواب کون نیندا و یوم القیامت فرون بشرککم قیامت جو ڈیں تھیندو ہی اللہ جا ولی انکار کندا تواں جے شرک جو وَيَوْمَ يَحْشُرُهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ قرآن تو فرما قیامت جو نہیں تھیندو اللہ تعالیٰ پانچے نیک بانن کے گڈو کندو سب اللہ جا ولی بیٹھا ہو دیکھے بھی دنیا میں جسو دا بزرگ یہ سب بیٹھا ہوں دا ہیڈون انجا مرید دیکھے اللہ کے چھڑے کرے انن کے پکارن دا ہا اوے بھی بیٹھا ہوندا رب پانچے نیک بانن کے فرمائیں دو فیقول انتم ازللتم عبادی ہاؤلا چھا تمہیں ان کے گمراہ کہو چھا او بلوچستان وارا بزرگ چیز الشاہ چھا تو پانچے مریدن کے چھو تمہاں مری ونیا تمہوں جے متھوں کروگا جو کبو ٹھارا جو ہر سال وڈو میلو کرائے جو خدرن ناچن جا ناچ کرائے جو مائیوں وٹھی اچے مجھے قبرت باس باس جو موکھی اچی سڈ جو چیزل سائیں تو کے پارت تھئی چھا تو چے ہو انہیں گے او بھٹوارا بھٹائی شاہ عبداللتی بچا تو پانچے مریدن کے چے ہو تمام مری وینا تموکھے سڈ جو بھٹا جا بھٹائی تو سڑائی کا جاں او سمر وارا کلندر شہباز چھا تو پانچے مریدن کے چہو ہو تمام مری ونا تمو کے سر جو سمر وارا سائیم اساں تو جا سوالی تو اللہ جو سوالی او بغداد وارا مجا محبوب سبحانی چھا تو پانچے مریدن کے چہو تمام مری ونا تمو کے سر جو دستگی رکھے تھے ہی مجھے مدد کر چھا تمہیں ان کے چہو ہو
قرآن تو فرمائے اللہ جا ولی ہے یک زبان میں جواب دیندا قالو سبحانک یا اللہ تجھی ذات پاکا یا اللہ تجھی ذات پاکا اساں کی کڑی طاقت جو اساں پنجے مریدن کے یہ چوں اساں تے پوری پنجے مریدن کے یہ دعوت ننی تے اساں جو رب تواں جو رب ہکرو اللہ ہوا تجے کرے عبادت نے رب جی کہو اساں تے جیاں مری اسیں سدھو اچ جنت میں پوتا سی اساں کی تے کا خبر کان ہوئی تے اساں جی مزاروں تے کے کبا ٹھہرایوں اساں کی تے کا خبر کان ہئی تے اساں جی مزاروں تے کہ ہی مائیوں وٹھی آیا چے دو لکھنی چے باسوں باسیوں یا اللہ اساں کی کا خبر کان بل کانو یا بدون الجن ہی تے جنن شیطانن جی پوجا کندا ایندا ظال مرد اساں جے مزاروں تے چے ڈہ ڈہ راتوں ٹکندا ہا پوتوں جا کمینا مجاور انن کے چاندا بابا نیا ملیو آ تے پانجی ظال کے سائیں سیدی موسانی تے وٹھی ون تے تونجو آپریشن تھی ویندی فلانی درگاہ تے چوکڑی لگا تے تونجا مسئلہ حل تھی ویندا شاہ عبد لطیف بھٹائی جے مزار تے جے کو خبر بیٹھو آ انہاں جا پن کھائیندے تو کے پٹر تھیندی کلندر شہباز رحمت اللہ علیہ جے مزار جے بھرساں جے کا ڈبے میں مٹی پئی آیا مٹی کھائیندے تے تو جو کم تھی ویندو یا اللہ اساں کے کا خبر کانے بل کانو یا بدون الجن ہی تے جنن شیطانن جی پوجا کرنا اب چو قرآن سچ بابا یہ جے کہ مائیں وٹھی وچارا ویندا ان درگاہوں انن کے نیاو ملندا نیاو ملندا چو تے جن شیطانن جو کم ہی اوے رہی حالا جے برسا اکڑو مالک پیر نکتو آ باگڑیاں نی اچ چیو تمو جی ٹنگ پھڈی ہی اکڑی رات تے مالک پیر جے درگاہ تے ستس تے صبح جو ٹنگ سدی تھی مسلمان چو سبحان اللہ سچ تھی چو اکڑے کول یہ چیو تو ماں اکھن کو اندوز مالک سائیں جی درگاہ تے جے ٹے راتوں ستس تے مکھے اکھیوں ملی ویوں مسلمان چیو سبحان اللہ سچ تو چے ایڑو مولوی جوگی اللہ جو قرآن تو پڑھے نبی جو فرمان تو پڑھی بدائے چن تھا یو وہابیا باگڑی دی گال تے یقین کرے پیو بھیل دی گال تے مسلمان یقین کرے پیو پر اللہ ہی اللہ جے رسول جے فرمان تے مسلمان کے یقین اللہ وارن جے مزاروں تے ونجو اساں پانگ ویندا پانگ ونجو پر مائن کے نہ وٹھی ونجو اتے بھی چار چار کل یاراں کل پڑھی کرے رب کھوں دعا گھرو قبلے دے منہ کرے یا اللہ ہی جے کو اساں قرآن مجید پڑھیو آئے ان جو ثواب ان جے روح کے پہنچا اساں کے انن جے نقش قدم تے زندگی گزارن جی توفیق عطا فرما اللہ وارن جے مزارن تے ونبو ہزار دفعہ ونبو لکھ دفعہ منبو ونبو منبو سبینی کے پر گھربو ہکڑے اللہ کا سمجھو تا کہ عورتن کے نہ وٹھی ونجو اللہ جے نبی منو کیا مان تو چواں حدیث میں چے تو لا نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوارات القبور وفی روایت اخرى زائرات القبور مجھے سنے نبی فرمایو جنتے تو جو بھی ایمان تو مجھو بھی ایمان فرمایو جے کا عورت پانچی گھر ماں نکرے تھی قبرستان میں قبر جی زیارت جیلا جس تئی گھر کھوں باہر آتے ستے ان عورت تے اللہ ہی اللہ جے رسول جیلا نہ تے
عورت کے پانچے پیج قبرتے بھی ونن جی اجازت نہ ہے پانچے اممہ جی قبرتے ونن بھی بھی اجازت نہ ہے پانچے مرس جی قبرتے ونن جی بھی عورت کے اجازت نہ ہے پانچے پٹر جی قبرتے ونن جی عورت کے اجازت نہ ہے انہی نمونے سا مسلمان عورت کے کہاں اللہ بارے جی مزار جی مطا ونن جی اجازت نہ ہے مطائیں چوت مولوی جوگی ہیں چاہی ہوا ماں پانچے پیج گال میں تو بدھایا پانچے استاد مرشد جی گال میں تو بدھایا انہی مدینے وارے سائیں جو فرمان تھو جاتے تو جو بھی ایمان تمہ جو بھی ایمان خدا جی ذات جو قسمہ آسمان چیر جی سگے تو زمین پھاٹی سگے تھی جبلیں پہاڑ پرزہ پرزہ تھی سگن تھا پر اسا جی مٹھے نالے وارے آمینہ جی لال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو کول کورو نہ تو تھی سگے اللہ جے نبی فرمایوا جے کا عورت قبرت ونے تھی اللہ ہی اللہ جے رسول جی لانت تھا اج عزم کہو تو انشاءاللہ پانچ امرن کے پانچ ادرن بینرن کے اللہ جے نبی جو فرمان بدائی اللہ جے نبی منو کہی عورت قبرستان میں نہ وے ماں تاں کا پوچھا تو مدینے میں جنت البقیع جو قبرستان مکے میں جنت المولا جو قبرستان اوتے قبرستان میں کا عورت کے تاں ڈٹھو اساں وٹ دین مکے مدینے کو آیا یا ایران ہندوستان کہاں با عورت کی قبرتے ونن جی اجازت نہ ہے حالانکہ اتے کے معمولی شخصیتوں ستل نہ جنت البقیع جی دروازے جے سجے پاسے نہ سامو حضرت امام حسن سائیں جی مزار اتے اما فاطمہ سائیں جی مزار اتے نبی سائیں جو نیانگیوں بی بی زینب رکیہ ام کلثوم انہن جو مزاروں بھی اتے امام زین العابدین امام جعفر صادق سائیں جی مزار بھی اتے نبی سائیں جو گھر واریوں اساں جو امریوں انہن جو مزاروں بھی اتے نبی سائیں جی دائی حلیمہ جی مزار بھی اتے نبی سائیں جا 10,000 صحابی جنت البقیع جے قبرستان میں ستلن ایں صحابی جو چھا مقام مجھے محبوب سبحانی حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرمایو مجھے پوری زندگی جی عبادت ریاضت تلاوت ذکر اذکار مجھے پوری زندگی جا وظیفہ پوری زندگی جا تہجد حج عمرہ انہن جو ثواب ہکڑے پاسے دے نبی جے صحابی ہک دفعو مجھے محبوب جے چہرے تے نظر ودھی انہن جو ثواب بے پاسے دے حضرت محبوب سبحانی فرمایو مجھے پوری زندگی جی عبادت جو ثواب گھٹا ہن ہک دفعو نبی سائیں جے چہرے تے نظر کئی ان جو ثواب انیا متھے اتے عورت کے ونے جی اجازت نہ ہے کے وری اسا جا سادرا مسلمان چون دا سائیں وزیر اعلی قائم علی شاہ سا مل بوا تا پارے پٹے والن سا مل بوا پو قائم علی شاہ سا مل بو ارے بابا ان جو مطلب چون تھا یو قائم علی شاہ ای سمجھو اللہ ہوا یہ جے کے پٹے والا ہن یہ پیر خدا صاحب مثال قائم علی شاہ کے سمجھو تھن اللہ جے کو تے پٹے والا ہن انہن کے دا سمجھن یہ پیر جے قائم علی شاہ سا پٹے والن جی واسطے سا مل بوا اللہ سا بھی انہن پیرن فقیرن جے واسطے سا مل بو مسلمانوں کچھ سوچو تو صحیح قائم علی شاہ کھائیں جو محتاج پیئیں جو محتاج رب فرمائے تو والذی ہوا یطعمنی ویسکین اللہ اکبر لا یطعم اللہ سے فرمائے تو ماں پانا کون کھائیں دو ہاں سجی کائنات کے کھرائیں دو ہاں قائم علی شاہ کے پٹر قائم علی شاہ کے نیانیوں قائم علی شاہ کے گھر واریوں پر اللہ سے فرمائے میں تو متخذ صاحبتا ولا ولدا مکھے گھر واری بھی کان تھا مکھے اولاد بھی کون تھا کل
هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد رب فرمايو نمو کے پٹ نمو کے دی نمو جو ابو نمو جی اما نمو جی زال نمو جی گھرواری نمو جو مٹ ننمائٹ ولم يكن له كفوا أحد رب جی برابر کوئی کونے کو رب سا مثال نہ دیو اللہ سن کے کامل یا طرح سمجھو کی وری چڑھندا چاندا تے بابا کوٹھے تے چڑھبو آ تے ڈاکن رکھبی آ پو کوٹھے تے چڑھبو بابا ان جو مطلب چھا چیں اللہ نے کوٹھے تے تھو یا ڈاکن جے کا تھو یا المقصود المقصود کو ساؤنڈ شکار پر 03120003004 03023625107 استاد فیض محمد شیخ بج جی بھی خبر پستی تہی بج سٹھو آئی بج خرابا موالیا تہ تما کجی بھی خبر پستی تہی مہل جو تما کو بھلو آئی صوبت پر جو خرابا کپڑے جی خبر پستی تہی کپڑو سٹھو آئی کپڑو خرابا جی کلے مسلمان کی خبر نہ ہے تو خدا جی خبر نہ ہے نبی جی خبر نہ ہے ولی جی خبر نہ ہے خدا کیرا نبی کیرا ولی کیرا 70 سال عمر تھی ویا ڈاڑی اچھی تھی وئی ڈند بھجی پیا انا تے مسلمان پچھے تو مولی صاحب اساں جو نبی کیرا نبی نور آیا بشر ہے وجے مسلمان انا تے نبی سین جی خبر نہ پے اس مجو نبی کی چین سے نبی سے کی ابو بھی آئی حضرت عبداللہ پر نبی انسان نہ ہے نبی سے کی اما آمنہ بھی آئے پر نبی انسان نہ ہے نبی سے کی چار پٹ چار نیانیوں پر نبی انسان نہ ہے نبی سے کی چھپ پھیوں ڈہ چاچا پر نبی انسان نہ ہے نبی سے جو اولاد بھی آئے قیامت تھی سید آن نبی جو اولاد پر نبی انسان نہ ہے بابا نبی انسان نہ ہے تو وہ سید کیر یہ بھی انسان ہے نا بشر جی مانا چاہے بشر مانا انسان کی وقت چند تھا سے بھائی نبی کے پانچ جگہ تھا سمجھ ایسا نبی سے پانچ جگہ یہ جو الزام بدھو بلوچستان جا مسلمانوں اساں جو عقیدو جے کو نبی سائیں کی پان جڑو تو پانچی جائتی پر اساں جی مٹھی نالے وارے آمنا جی لال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے بین نبیان جڑو تو سمجھے تسا جو نبی بین نبیان وانگورا ہنے جو درجو انن جے درجی جڑوا ایو بھی بیمان بے ادب ہیں گستاخ رسول نبی تپاں جی جائے پر اساں جو عقیدو آ جے کو نبی سائیں جی شاگرد نبی سائیں جے مرید نبی سائیں جے صحابی نبی سائیں جے پویا نماز پڑھا وارے جماعتی کے پان جڑو تو سمجھے انہیں جڑو بےمان بھی دنیا میں کوئی نہ ماتا کے بدھائے حضرت محبوب سبحانی رحمت اللہ علیہ جگہ کروڑا وقت جا غوث قطب پیران پیر نبی جے صحابی جے جتی جے مٹی جو مقابلو نہ تھا کرے سکن تے نبی کے پاں جڑو کر سمجھا دو اساں جو عقیدو آل سنت والجماعت علماء دیو بنجو ای قرآن مجید مجھے ہتھ میں آ اساں جو عقیدو آ تجے کا اساں جے مٹھے نالے وارے آمنہ جے لال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جے قدم مبارک میں جتی مبارک پات لہے ان جتی جو مقام اللہ وٹ عرشکوں بھی متے تھا یہ گال چھا ماں تمہاں کو ڈرجی کرے تو کہا ازا امریکہ ہی پرویز جڑے بدماشا کے تھکے ہی نہیں مشرکن کو اسی ڈرجن دا یا مو کے لالچا تمہا آڑی گالیوں بیان کرنے اس تا تمہا مو کے پٹکا بد رہے کرولا گاڑی اساں جو عقیدو اساں جے بزرگن جو عقیدو آجے کا مٹی
اساں جے مٹھے نالے وارے آمنا جے لال محمد مصطفی صلی اللہ علیہ وسلم جے جسم مبارک سان ٹچ تھے تھی ان مٹی جو مقام رب وٹ بیت اللہ کھوں عرش عظیم کھوں متھے تھے انیا بھی تو کہا ملا جے چوانگا تھے کہا زاکرہ جے چوانگا تھے چوانگا تھے نبی کے پانگا جگڑو دا سمجھن قیامت جو دین تھی دو اساں جو ہتھ ہوں دو تن جو گریبان ہوں دو حساب تو ساں وہ قیامت جے دین تھی اساں تو جا پاڑے سری آزی شادی گمی میں تو ساں گڑو آزی تنجے گوٹھ جے بھر ساں ساں جو گوٹھ ہوئے ہو تو اکرے ملا جے چوانگا تھے یک دم فتوہ دے جے دی نبی کے پانگا جگڑو دا سمجھن تجھے متھا حق ہو تو گھٹ میں گھٹ تسا حوال تو کری تو مولوی صاحب تجھے بارے میں فلانا ہوئی تو چاہ بابا ایترو تھی متوں حق آئے کہ مسلمان کے یہ چاہیے تو نبی کے پانا جگہ تو سمجھے یہ گستا کے رسول خدا ان جو حساب وٹھندو یا اساں ولین کے کون تھا منو اساں بے پیریا ہوں اساں جا مرشد نام مونجا مرشد حضرت سائیں بیروارا رحمت اللہ علیہ جا پوری زندگی کدھا بھی کا غیر عورت کے نہ ڈٹھو پچھاڑی میں کراچی ہاسپیٹل جنا اسپتال میں آ بے ہوشی واری حالت میں ایکڑی نرس اندر کمرے میں آئی فرمایوں مجھے کمرے میں ایکڑی عورت آئی ان کے باہر کڈو اللہ اکبر سجی زندگی تصویر نہ کڈرایوں ڈکھارے والا بزرگ بے پی رہا ہوں تصویر ہوں اگ میں حج کرے آیا فرضی حج ان کا بعد حج تے نہ پیا ونن گنگا ماں فرضی حج کرے آیا ہوں تصویر اللہ جے نبی فرمایو حرام پنجونجا سال جے طویل عرصے میں فرمایوں جا وقت کھوں وٹھی ماں پانچے مرشد حضرت سائیں حماد اللہ آلے جی رحمت اللہ علیہ جے ہتھ تے بیعت کیا 55 سال گزریا کدے بھی موں کھوں تکبیر اولا قضا نہ تھیا وانے جے کو اگل بزرگن کے چوے تے یہ گستاخن نے کہ مسلمان چے جے کو اگل بزرگن کے گاڑی دے ماں تا کا پوچھا تو یو اللہ دے ولین کے منے تو او ایکڑو مختار کارو تو ان دے گھر والی دعوت کی ان دے گھر والی جی تپے دار دے دا مختار کار جی زال جو تپے دار دے گھر وئی اتے جو صوفا سیٹ الماریوں گلم گالیچا پلنگ کرسیوں تھاو جو ڈٹھئی تو ان جو دماغ خراب تھی ہو گھر جو موٹی آئی تو مختار کار کے چئی فلانے جا پی تو تپے دار کڑھ تھی دے مختار کار چے سڑے بے وقوف ڈہ تپے دار مجھے ہیٹھو ہن مجھے او دو تپے دار جے او دیکھو متے سوئی وچارا سانجا سادڑا مسلمان ہی بھی ان مختار کار جوں زالوں انن کے بھی خبر کانتی پہ تا نور متھے یا بشر متھے نور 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 انن جلے کے تا شاید نور بشر کو متھے حالانکہ یا خبر انن وچارن کے آئی کانا تا نور جو او دو بشر جے او دیکھوں گھٹا نوری مخلوق جے سردار جبریل جے سفر جی جتے انتہا تھیا اتا بشرن جے سردار محمد مصطفیٰ جے سفر جی ابتدا تھی سدرۃ المنتہا تے جبریل بھی رہو چئی سے ماں ہکڑو قدم بھی اگتے ودندس مونجا 600 پر سڑی ویندا پر حضرت سائیں عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ وائز میں فرمائندا او جبریل چھو مجھے سونے سا بے وفائی کے جو سدرۃ المنتہا تے بھی رہے اگتے نہ پیو علی تے مونجا پر سڑی ویندا اے تو ہن کیسا گڈ محمد مصطفیٰ تو سان گڈ ہو تجا پر چھو سڑدا تو مونجا محترم ساتھیو نور جو عہدو گھٹا بشر جو عہدو متھے آ اصل گال ہے ہی سمجھن تے انسان خراب انسان سب ایک جگہ
آئی تو بھی انسان آیا ماں بھی انسان آیا سا جو سونو نبی بھی انسان پر فرق آ تُو گالائیں دے ماں گالائیں دے سمولوی گالائیں دو واتموں تھکو نکرن دیوں پر خدا جی ذات جو قسم آموں جو سونو نبی گالائیں دو تو پیغمبر جے وات مبارک مو نور جوں لٹو نکرن دیوں آئی تو بھی انسان آیا ماں بھی انسان آئے اساں جو سنو نبی بھی انسان پر فرق آ تجھے جسم ماں مولوی جے جسم ماں پیر جے جسم ماں پگھر نکرن دو دھپ تھی ویندی پر خدا جی ذات جو قسم آ مجھے محبوب جے جسم مبارک ماں جے کو پسینو مبارک نکرن دو مشکی امبر کو ودی خوشبودار ہوں دو اکلی نبی سین جی ساتھ آنیا سین جان جو پسینو مبارک شیشریہ میں گڑو کر دیوی دیا مائن چے زمان ہی چھاتھی کری امی سلیم چے اتوان پانجے پٹن کی شادی تے دنیا جو عطر ہن دیوں پر ماں پانجے پٹڑے کی شادی تے محمد مصطفیٰ جو پسینو مبارک ہن دیوں جڑوں مائی جے پٹڑے جی شادی تھی آ سائیں جن جو پسینو مبارک اون شیشری ما تیلری بوگے پٹ جے لٹ نہیں جسم کے جو ہیں تے سجو گھر معطر تھیو مائن چیو اما یہ خوشبو تو کتھوں آندی آ قراری چیو یہ دنیا جے دکان جی خوشبو نہ ہے یہ نبی آخر زمان جی خوشبو آ حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرمایو ستل خاندان تائیں جے کو بھی بچو ام سلیم جے گھر میں پیدا پیو تھے ان بچے جے جسم ماں محمد مصطفیٰ جے پسینے جی خوشبو پی اچے کیڑا دنیا میں بدبخت جو چوے تا نبی اسا جاگو تو بھی اماں جے پیٹ میں آئے ماں بھی اماں جے پیٹ میں آئے اساں جو سونو نبی بھی نو مہینہ پانچ امبر آمنہ جے پیٹ میں آیا پر فرق آ تو ہی ماں اماں جے پیٹ میں آیا سی اماں جی دام تھوں داں رڑیوں پی کرے چیخوں پی کرے کرمل پاسن میں سور کرمل خراب اگرائیوں کھٹیوں اگرائیوں اماں جی ننڈ حرام تھی وئی پر مجھے اماں آمنہ فرمائے تھی جنہیں یہ بچو مجھے پیٹ میں آئے ہو تمہوں کے محسوس کو نہ پیو تھے تمہوں جے پیٹ میں کا وزن آئے تھی شیعہ ہاں جنبال ماں اگرائی پی جا تو انہیں اگرائی میں گلاب جی گلکھوں ودی کا خوشبو ہوئی اما آمنہ فرمائے تھی جنبال ماں پتھر لی زمین تھی اللہ بھائی تو اے پتھر بھی مجھے پیرنجے ٹھوں کپہ بنگ جی پیاونن اما آمنہ فرمائے تھی جنہیں ماں بکروں چاراں پی ونا تب بکروں بھی ادب احترام میں مجھے پویا پیوں حلن اما سائن فرمائے تھی جنبال ماں نٹن اس میں حلن دی ایسے تککر مجھے متوں چھاو کئیوں حلن دو مجھے اما آمنہ فرمائے تھی جڑا ماں کھوہ مو پانی برین دی است کھوہ جو پانی پانی متے تھی اچھے مجھے قدمن میں پاندو ہو انہیں وقت میں مکہ یقین تھی ہو تو مجھے پیٹ میں جی کا رب جی امانت ہے یا معمولی امانت نہ ہے بڑی رب جی امانت رکھے لائے فرق کا تنجی مجھے ولادت تھی اما رڑیوں پہی کرے وارو کہو دائیہ کے وٹھیے چو مری ویندس کھنو ڈاکٹر آنی دے کان بچندس دامتوں دا مغز بھی اچھی پریشان تھے وارو کہو ڈھگی وکنو وارو کہو سون وکنو مائی تھی مرے اللہ اکبر فرمون جی اما آمنہ فرمائی تھی جڑا موکھے یو بچو جاؤ تو موکھے وار جترو کیولے جے چکہ جترو بھی ایزان آئے اسا اما جے بیٹموں باہر نکتا سی تا دا ہمتوں دا باہر ریڈیو کرو چیخوں کندو فرمو جی اما آمنہ فرمائے تھی جن ملے یو بچو موکھے جاؤ تے نہ جو سرو سجدے میں اشہد آنگر متھے ہوئی گواہی پیادن اشہد اللہ الہ الا اللہ و اشہد انی رسول اللہ سب چو سبحان اللہ توائی ایسا کے دائی رہن جا رہن دیا فرمو جی اما آمنہ فرمائی تھی جنہیں یو بچوں مکھے جاؤ تینکے غسل بھی دنل ہو انہیں سرموں بھی پاتل ہو
इन जो नाड़ो भी कटल हुयो इन जो सुन्नत तोहर भी चल हुयो मुझे अम्मा मिना फरमाए थी हाँ बच्चे के दाई सिंगारिन दिया माँ सिंगारिन दिया पर मुझे महबूब के रब पान सिंगार करें केरा दुनिया में बदबخت जो चले नबी असांजा सो बाबा यो इल्जाम घट में घट हवाल वठना उसने अब्दुल्ला शाह बुखारी रहमतुल्लाह अलैह को वाक्य बताई ना मुल्ला बाकर मुला बाकर हो गोठ में देरा गड थींदा उनके काराय तो कंदा देरन जो पारो दी एक दफे वो मुला बाकर हलो हो को कम हो दोस्तन सा मिलन पांजी जायते बे के सुमारे हो देरन दे खुदा जी कुदरत उन रात का झोलो आयो का बाह लगी वही देरन के सजा देरा सड़ी जा उन देरन ते जेको सुतो पियो हो भी सड़ी हो गोठवारन चयो मुला बाकर सड़ी हो उनके गुसल कराए जनाजो पड़ी दफन करे आया तदा ताजिए तू सब पूरा थिया टे डी ते मुला बाकर जी गोठ में पोतो सलाम वाले गोठवारो जेको मुला बाकर के दिसे सो भजी अगे भेगा क्यामत अची वही मुला बाकर कब्र मोथिया जेको इनके दिसे सो डी भजी हवाले इनको केर वठई को पछाड़िया में मुला बाकर वेचारो वनी जंगल में रहो साधड़ो उते जंगल में ब मायू पयू काठियो कन त एकड़ी माई बी के जो हदी क्यामत अची वही मुला बाकर सड़ी वो सफा खाक थी उनके पूरे आया तदा ताजी तू पूरा थिया टे डी ते मुला बाकर अची गोठ में पोतो ही अलाए कड़ी बला है तो मुला बाकर पोते बेले में बीठो चई अदी ओ मां मुला बाकर मां मुखो हवाल तो वठो तो उन्होंने मायने दाहूं कयूं आए क्या मत अची वे मुला बाकर हिते भी सो जंगल छड़े भजी वे वरी इकड़े दी वेंजे पियो तलाव में मायूं पई धोने लट्टा अदी मुला बाकर सड़ी वियो जली वियो उनके पूरे आया टे डी ते जे गोठ में पोतो आ तो मुला बाकर जो उते वेंजे पियो चई अदी ओ बाकर मां मुखो हवाल तो वठो तो लट्टा उते छड़े भजी वे सो असा देव बंदन जो हाल भी आ मुला बाकर वारो सो जेको दिसे तो हाली तो भजी तो वने मेंगा ही वहा भी मेंगा ही अलाई छा ही नबी साईं के पाना जागो दस ही वलियन के मन नहीं कोंदा ही अहले बैत के मन नहीं सो ये न कयो घट में घट मुला बाकर वा को हवाल तो वठो ये ट्रो छो था सही न कयो बाबा असम तवा जा को तवा जे पागले में जा रहे तवा जो कोई डो ना है डो न मुला जे को स्टेज ते मथे ते कुरान मजीद खणी पटको पाए नबी से जी सुन्नत चेरे ते रखी कसम खणी करे पियो जे ते ही दियो बंदी नबी के पांग जाड़ो प्यास तवा जो कड़ो डो आ डो तो न जो तवा जो डो इतरो आ तवा सा हवालो सही फलाणो मौलवी असा ने गोठ में ये चाहिए सजो जम कयो त इंशाल्लाह हवाल वठंदा सी इंशाल्लाह जन हवाल वठंदो त तवा के खबर पे जी विंदी त हनन जड़ो आशिक रसूल दुनिया में कोई ना असा दी तारीख के त पढ़ो मौलाना मोहम्मद कसम नानो ती रहमतुल्लाह अलैह असा दो बदन जो अबो होयो जद मदीने पाक या पैर मु जुत्ती लाथो पथरेली जमीन पेर जख्मी लगा प्यान पट्टियों बधियों पयूं हन शागिर्दन चयो सही तवा जुत्ती छोन था पायो मौलाना नानोत्वी रहमतुल्लाह अलैह फरमायो मां उन शहर में जुत्ती कीअं पाया ज शहर जे घिटन में मुझे महबूब जा कदम मुबारक लगा हन थी सके तो मां जुत्ती पाया ऐं मुझे जुत्ती जो तरो जमीन जे उन हिस्से के लगी पवे जै हिस्से ते मुझे महबूब जा कदम मुबारक लगा मां बेअदब थी पवां क्या मजे नी कड़ो मो खणंदस हए फुजे मुसलमान जो तू इनन के तो चवी ते नबी के पाण जगदस हए हए फुजे तू मुल्ला
मुझो सैयद हुसैन अहमद मदनी रहमतुल्लाह अलैह जा 17 साल नबी सैं जे रोजे मुबारक जे बारा वेही करे हदीस रसूल पढ़ाई घणा सा 17 साल असा जा मौलवी त हदीस पढ़ाईंदा चवंदा काल काल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम असा जे साईं फरमायो पर मुझो सुनो हुसैन अहमद मदनी रहमतुल्लाह अलैह जद हदीस पढ़ाईंदा हा त साईं जन जे रोज़े मुबारक ॾे इशारो करे फरमाईंदा काल काल साहिब रसूल अल्लाह इन रोज़े वारे साईं हीअं फरमायो आहे इन रोज़े वारे महबूब हीअं फरमायो आहे ॾींहं जो हदीस पढ़ाईंदा हा राति जो जनमल तहजुद ते उथंदा वुज़ू करे परे पंहिंजे ॾाढ़ी मुबारक सां नबी सैं जे रोज़े मुबारक जी ॼाड़ीअ खे साफ़ कंदा हा पोइ अची तहजुद पढ़ंदा हा अड़े हैफ़ हुजे तुंहिंजे मथां जो तूं इन्हनि जे बारे में थो चईं ते नबी खे पाण जा मुंहिंजा हज़रत साईं हमदुल्लाह अलैह जी रहमतुल्लाह अलैह पूरी ज़िंदगी जुती पाइण वारी जुती लाहण वारी सुनत बि यार खां कज़ा न थी हैफ़ हुजे तव्हांजे मथां जो इन्हनि खे पिया गारियूं असांजा हज़रत साईं हाफ़िज़ मोहम्मद सिद्दीक़ भरचूंडी वारा रहमतुल्लाह अलैह बाबा या बुज़ुर्ग असां उन्हनि जो सॼो फैज़ असां वटि حضرت سائیں حافظ محمد صدیق بھرچونڈی وارے جا خلیفہ حضرت سائیں تاج مامو شاہ حضرت سائیں تاج مامو شاہ امروٹی جا خلیفہ حضرت سائیں حماد اللہ علیہ جی حضرت سائیں حماد اللہ علیہ جی رحمت اللہ علیہ جا خلیفہ حضرت سائیں عبد الکریم بیر وارا فیض تو بزرگن جو سجو سا جے کر یہ مسلمان نہ ہن یہ بے ادب ہن یہ گستاخ ہن تو بزرگن جو فیض کے دے سمجھو تھا کہ نہ کون تھا انہن کے جے کر کڈندو تو وہ فیض کے دے ولا حضرت سائیں حافظ محمد صدیق برچونی وارا رحمت اللہ علیہ فجر جی نماز تے ایندا تا حشاش بشاش ہوندا انہن جے چہرے تے مسکراہٹ ہوندی اللہ اکبر ایک دفعے صبح جو فجر جی نماز تے آیا چہرے مبارک میں مایوسی فقیرن جو سائیں جن جی طبیعت نا سازا چھا روئی دنوں فرمائیوں نن پٹ طبیعت صحیح ا پر جو رات ایکڑی غلطی تھی ویا کڑی فرمائیوں ہر رات خواب میں پنجے محبوب محمد مصطفی جی زیارت نصیب تھیندی ا پانجے سائیں جی کچہری نصیب تھیندی آ اج رات عشاء جو وضو کیم وضو کھاں اگ میں ڈندن واری سنت ترک تھی وئی سائیں جی زیارت کو محروم تھی ڈندن ماں نہ دینو زیارت کو محروم تھی اللہ وارو نے کہ چبو جا کا سنت ایک بھی ترک اسا اگن بزرگن دے پیرن دے جتی دے مٹی کے پانی اکھن جو سرمو بنا باقی اگر پیرن کے نہ منی دا جن جا شاہ پر کنن تائی ہو جن بنگ جو کونڈو آڈو پیو ہو جے شراب جی بوتل پی گھر کھوں باہر نکرے تارا گڑا لگا پیا ہن مریدن جے لکھے تا سائیں جے چہرے میں جلالا یا تا یار کے خبر ہی کانے تا سائیں شراب جی بوتل پی پو باہر وری ایندا چھا اچے دھمکی دینا مریدن اگے بابا گھٹو دے سائیں ماں غریب ہاں ماں مسکین ہاں ان سال مہنگائی تھی ویا تھوڑی دھمکی اگے کہیں گھر ہوندو سائیں تو جو گھر پن جو ہوندو لو پیو تو پان پن دے پن اسا جو تگے ہوندو اللہ جو ولی نے کہ تے بوجا جو گھٹو کر نہ دے تے گھر ہوندو کر ऐं ही बि सम्झो अलाह जा वलीअ वठंदा न आहिनि अलाह जा वलीअ ॾींदा आहिनि सचो सुभान अलाह जा वलीअ ॾींदा आहिनि अलाह जा वली वठंदा न ॾींदा
اساں بزرگن جی کرامتن کے بھی منیندا ہوں مجھے محبوب سبحانی حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ وٹے کلو فقیر آیو چیزے مسکینی غربت جانی نتی چلے کا دعا تو گھرو کو وظیفو تا دسیو مجھے محبوب سبحانی رحمت اللہ علیہ فرمائے سے بھتر کھنیاں وہ بھتر کھنیاں آیو اچھے سائن جن کے لیے نہیں حضرت سائن محبوب سبحانی حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ ان بتر کے متا کلو اللہ پڑھی کرے شکر تو بتر سون جو تھی مگز کھنی آیو گھر واری وٹ گھر واری چت چھا تھیو چی حضرت محبوب سبحانی بتر کے متا کلو اللہ پڑھو بتر سون تھیو گھر واری چے سائی ننڈو بتر ہے نمو چھا تھیندو آنے کا وڈی سر کھرے تو کھنی آ اگے زمانے میں سر ہوندی وڈی وان کے زمانے میں سر وڈی ہوندی وڈی سر کھنی آ او سے کھورے تو وڈی سر کھنی آ زال مغز وضو کرے ان سر کے متھو چادر دئی سجی رات کلو اللہ پڑھو صبح جو جو رومال کھو چادر کھو سر باہر کڈو تو ساگی سر مٹی اللہ اکبر او آیو فقیر سائیں کے چیں سائیں تمہاں کلو اللہ ہک دفعہ پڑھو تو بتر سونو تھیو اساں تا زال مغز سجی رات کلو اللہ پڑھو وا سرت ساگی لگی پئی آ مجھے محبوب سبحانی حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ مسکرائے کرے فرمایو پٹ قرآن مجید جی سورت ساگی آ تو بھی کلو اللہ پڑھو ماں بھی کلو اللہ پڑھو پر زبان زبان میں فرق آ تواں جی زبان تے گلا ہوندی آ کوڑ ہوندو آ گار ہوندی ون پر محبوب سبحانی جی زبان تے کڑا گار نہ آئی آ کڑا کوڑ نہ آیو آ ہن زبان تے ہمیشہ اللہ جو ذکر قرآن جی تلاوت ہیں درود جا کہتا آگے چواتا سا بزرگن جی کرامت گنو کرامت برق کرامت برق جی کو بزرگن جی کرامت جو انکاری آئے خدا جی قدرت جو انکاری آئے اساں چاہتا ہوں کرامت بزرگ جی ہوں دیا پر قدرت اللہ جی ہوں دیا بابا جا ہکڑو مانو یہ چوے تا حضرت محبوب سبحانی رحمت اللہ علیہ بڑھگی جو بیڑو بڑھی ویو ہو وہ حضرت محبوب سبحانی دعا گھری بیڑے کے تاریوں کا اللہ یہ چاہتا ہے یہ جائے چھا حضرت محبوب سبحانی دعا گھری بیڑے کے تاریوں کا اللہ اتار یا کرامت ہے پر جے کدے جو اللہ جو چا ونی حضرت محبوب سبحانی خود تاریو پو ایو شرک سمجھو دا کہ ایو شرک ایو نا چھو دا حضرت یونس علیہ السلام اللہ جو نبی ہوئیو اول العزم پیغمبر ہو قرآن تو فرما و ان یونس لمن المرسلین حضرت یونس کو ولی کو بزرگ کو ولی نہ ہوئیو بلکہ اللہ جو سچو رسول ہوئیو دنیا جا کروڑا بزرگ ولی غوث قطب اقطاب عبدال ایک نبی جے جتی جے مٹی جو مقابلو نہ کرے سدا نبی رسول جو ایڈو مقام اذا بقى الى الفلك المشعول قران تو فرما حضرت یونس علیہ السلام بجی اچے بیڑی میں سوار تھو تو بیڑی پئی بڈے بیڑی بابا ہکڑی بولی بڈی ونے ان کے کڈن دکھو پر جے کا بیڑی بڈن تے ہو جائے ملا ہوشار ہوندو ان کے کڈی یاد رکھو بلوچستان جا مسلمانو حضرت یونس علیہ السلام جے بیڑی میں سوار ہوئے وا بیڑی بڈل کان ہوئی پر بڈن جے قریب ہوئی لڈے پئی ملا چیو ایکڑو مانو بیڑی مولاندو تے بیڑی بچندی نہ تے سب بیڑی وارا بڈندا حضرت یونس علیہ السلام چے تو ماں لاں بی مخلوق بچے جو تے اللہ جو نبی ان دے دل میں شفقت ہوندی ہے باج ہوندی تو انن چے سہی کو نہ تھیندو جو توں لئیں اساں سب بڈی ونجو تو کھے بڈن نہ دیندا سی کوڑو تھا وی جاؤ او جان جو کوڑو نکتو قرآن تو فما فساخ ما فکان من المدحزین ٹری دفعہ کنو ودوں ٹری دفعہ کنو حضرت یونس تے پیو
حضرت یونس علیہ السلام بیڑی میں ٹپو ڈنو فرمائی فلتقمہ الحوت وہو ملیم جی جو بیڑی میں ٹپو ڈنائی دس دو مچھی جی پیٹ میں بابا حضرت یونس علیہ السلام اللہ جو نبی ہوئی ہونی پر بیڑی کے بچائے سکیو بچانا وارو کیرا تارا وارو کیرا سدھو مچھی جے پیٹ میں آنے مچھی جے پیٹ جی ہوندائی رات جی ہوندائی پانی جی ہوندائی قرآن دو فرمائے حضرت یونس علیہ السلام انتن اندائن میں جے دو فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک قرآن تو فرمٹن اندائن میں رب کے سجنی اللہ مجھو سوائے تجھے بھی کوئی نہ ہے ماں نبی ضرور آیا ماں رسول ضرور آیا پر پانجو پانگا کے ماں بچائے کون تو زگاں توں بچائیں دیں قرآن تو فرمائے فستجبنا لہو اساں جی ساں جواب دنو سوں اللہ سے پانجی بے پروائی ظاہر کندے فرمائے فلولا انہو کان من المسبحین للبث فی بطنی الى یوم یبعثون رب فرمایو جیکن یونس نبی مچھی جے پیٹ میں موکھے نہ سڈیا تے قیامت تائی مچھی جے پیٹ میں پیو جیا کیر بھی باہر کون کڈی سکے سمجھو تا قرآن کے نہ پوندا سمجھو بیگن تارا وارو کیرا یہ چوندا کہ حضرت محبوب زبانی دعا گھری بیڑے کے تاریو کا باقی چوندو تو محبوب زبانی بیڑو تاریو یہ شرک بیگن تارا وارو رب سو پارے نمبر تے پہلو عقیدہ صحیح بنا او ایک مجذوب ہویو مجذوب ہویو رستے سے ونجے پیو اللہ وارو درویش رستے کے کنارے تے ایکڑی مائی آئی ان جو دوست بیٹھا ان اللہ وارے جو تو گزر کے تو پانی جو پھنکی ونی مائی جے لٹن کے لگی تو انہیں مائی جو دوست ہوئی انہیں ونی ان اللہ وارے کے دھک ہوئی تو تو مجھے محبوبہ جا لٹا خراب کیا جیئے جو پوئتے موٹیو تو ہی بھی کرو ونی زبان کتے وانگر باہر نکل جائس یہ پیو پھتکے جی مچھی پھتکن دیا چھوٹ اللہ تو چوئے من آدا لی ولی الفقد آزن تو بالحرب رب دو فما جے کو مجھے ولی انسا جنگ کندو انہ جی ماں خدا سا جنگا خدا جے ولی انسا جے کو جھگو کندو بچے دو مائی ونی انہیں مجذوب جے پیرن تے ہتھ رکھیا ہو اللہ جا بنا مجھے دوست کے معاف کر چین دی ماں چھا کہو آ چین سب کچھ تو کہو آ توجہ کرو بزرگ فرمایو ماں کون کہو آ مائی چھو تو کہو آ بابا اساں میں بریلی میں فرق ہی ہوا بریلی چنان تو کہو آ اساں چنان تو نہ کہو اللہ سمجھو دا کہ نہ بس فرق ہی ہوا اساں انہاں کے چوں تا تے ایں نہ چوں تو تو کرو کراں وارو کیرا مائی تھی چوے تے تو کیو آ بزرگ فرمایو ماں کو نہ کیو آ چے نہ مائی ضد کرے بھی رہے چوں تا مشرکیاں نہیں چے تو کیو آ بزرگ فرمایو ماں کو نہ کیو آ ہو ضد کرے بھی رہی تے سب کچھ تو کیو آ بزرگ فرمایو ماں کو نہ کیو آ تے مائی چیو تو نہ کیو آ تے کہاں کیو آ انہیں بزرگ فرمایو جنم لتوں جے لٹن کے پانی جو پھنکیوں لگیوں تو تون جے دوست کے کاوگ لگی تون جے دوست کے کاوگ لگی پونا موکھے دھکا آیا موکھے جو دھکا آئی تو مجھو بھی ہکڑو دوست مجھو بھی ہکڑو یارا جنہ تون جو یار تون جے لٹن تے پانی جو پھنگیوں برداشت نہ تو کرے سگے تو موجو دوست موتے دھک کیوں برداشت کندو ادی تون جے دوست کے ماں تکلیف کانن نیاں موجے یار دنی دس ماں معاف کہو ماں سے موجے دوست کو ونی معافی وٹھے اسا بزرگان جی کرامت کے منی نہ پر ائی اسی چوندا ہوں کرام وارو کے
करामत वली जी कुदरत कंहिंजी अलाह जी इंशाल्लाह जेकर सच्ची दिल से यो सोचींदो तव्हांजो अकीदो सही थी अकीदो इएं था बुड़ियूं हुजनि हिकड़ी बुड़ी ॿ बुड़ियूं टे बुड़ियूं चार बुड़ियूं पंज बुड़ियूं हुजनि अंग हुजे ई न या बुड़ी कम वारी आहे इहो चेक कम वारो मैनेजर साहब वटि खणी वेंदो मैनेजर साहब फोन कंदो पुलिस पहुची वञे हिकिड़ो फ्रॉडी माण्हू बैंक में आयो आहे पुलिस पहुची वेंदी हथनि में हथ कड़ियूं पेरनि में डंडा बेड़ियूं हणी वञी थाणे में उछलाईंदसि त हो मुसलमानो मुशरक भली नमाज़ुनि जा अंबार रोज़नि जा अंबार ज़कातुनि जा अंबार हज ऐं उमिरनि जा अंबार दुरूदनि ऐं सलामनि जा अंबार ख़ुदा वटि आणे इहे सभु बुड़ियूं आहिनि अक़ीदो सही न हूंदो अंग न हूंदो बुड़ी कम जी लाइ बाबा हिकिड़ी बुड़ी हुजे हुन जे अॾो हिकिड़ो अंगु लिखो ॾह रुपया वरी ॿ बुड़ियूं जो हाणे साईं सौ रुपया टे बुड़ियूं जो हाणे साईं हज़ार रुपया हाणे बुड़ियूं वधाईंदा वञो हाणे बुड़ियूं कम जूं आहिनि अंग न हूंदो बुड़ी कम जी न आहे त नमाज़ रोज़ो हज ज़कात तिलावत ज़िक्र अज़कार वज़ीफ़ा तहज्जुद मीलाद इहे कम वारा तॾहिं था अचनि अक़ीदो सही आहे अक़ीदो ख़राब आहे त इहे सभु अमल बेकार सॼो वाइदो कयो त पंहिंजे अक़ीदे खे सही बनाईंदसि मुश्किल कुछ आ रब जी ذات آ عالم الغیب رب جی ذات آ ہر جائے تے موجود رب جی ذات آ پٹ نئیں نیاں جن وارو رب وا عزت ذلت جو مالک رب وا موت حیاتی جو مالک اللہ ہوا نفع نقصان جو مالک اللہ ہوا توہیں اساں جو داتا اللہ ہوا توہیں اساں جو دستگیر غوث مدد کرن وارو رب وا انشاءاللہ جے کرے یو عقیدو بنائندو پو دنیا میں بھی کامیاب تا آخرت میں بھی کامیاب المقصود المقصود المقصودی کا ساؤنڈ شکار پر 0302-362-5107 یا اللہ بنی جانن جو بھلائیوں ہی چنگائیوں نصیب فرما بنی جانن جے برائیوں ہی تکلیفوں کو بچا ان دنیا میں اسلام اساں ایمان اساں احسان کامل اساں خاتم بالخیر فرما اساں جے بے دینن کے دیندار بنا بے نمازن کے نمازی بنا بیماروں کے شفا نصیب فرما مریضن کے صحت عطا فرما بے اولادن کے صالح اولاد دے جن کے اولاد آئے بے اماں جو فرما بردار بنا جے کہ نیانگن جے مسئلے میں پریشان ہیں یا اللہ انہن جا مسئلہ آسان فرما نیک صالح رشتے جو انتظام فرما ان وائز کے ہدایت جو ذریعہ بنا آخرت جے دی نجات جو ذریعہ بنا جن دوستن محنت کرے دینی پروگرام رکھے ہوا یا اللہ انہن جے محنت کے ہمت کے جذبے کے تعاون کے خیرات کے قبول فرما انہن جے زندگی میں صحت میں رزق روزی میں عمل صالح میں برکت عطا فرما جے کو قرآن مجید پڑھیو ہو خیرات کئی وئی ان جو ثواب جے کہ اساں جا عزیز قریب ننڈا وڈا جوان کراڑا مرد عورت ایمان اسلام سا فوت تھی ون یا اللہ انہن سبنی جے روحن کے پہنچا انہن جے قبرن کے منور فرما انہن جے درجات کے بلند فرما ایمان اوڑے جے میں لذت ہو جے زندگی والے جے میں اسلام ہو جے اکھیوں اوڑے جن میں حیا ہو جے زبان اوڑے جے میں تاثیر ہو جے دل اوڑے جے میں تو جو خوف ہو جے سینوں اوڑے جے میں قرآن ہو جے یا اللہ قبر اوڑے جے میں سکون ہو جے جنت میں جائے اوڑے جے کا محمد مصطفیٰ جے پاڑے میں ہو جے وصلی اللہ تعالیٰ علیہ خیر خلقی محمد و آلہ وصحابہ و آل بیت